جيلاني ملاکڙا سجاد خاصخيلي چينل کي سبسڪرائب ضرور ڪندا ۽ بيل آئيڪن کي پريس ڪندا ته جيئن اسان جي نئين وڊيو توهان تائين پهچندي رهي. اسان سائين حضرت ابراهيم شاهه رحمة الله عليه جي گادي نشين سائين قربان شاهه کي دل جي گهراين سان ڀليڪار ۽ خوش آمديد چئون ٿا ۽ انهن سان گڏ اسان محترم جناب جليل جوڻيجو صاحب کي اسان دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا ۽ انتهائي محترم شخصيت ۽ انتهائي قابل احترام شخصيت محترم جناب. محترم جناب سائين دادلو شاھ قدوساڻي پهتو هڪڙي زوردار تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي واه واه دل جي گهراين سان خوش آمديد ۽ ڀليڪار چئون ٿا جليل جوڻيجو صاحب جون وڏيون قربانيون متوالا مريدن هن درگاهه جا. رزاق ملاح ۽ پهلوان پيٽر شيدي مل پهريون مقابلو سيڪٽر مرحوم تارائين ڀائي شيدي جو پٽ ڀلو پهلوان ٻئي نمبر جو بهترين مقابلا ڪندو آ خانداني پهلوان رپيٽر شيدي ۽ پهلوان رزاق ملاح مل پهريون مقابلو سيڪٽر جنهن جو ابو نالو مل وڙهي وڙهي مري آ ان جي خاندان جو پهلوان رپيٽر شيدي مل پهريون مقابلو سيڪٽر مل پهلوان جو مقابلا دوستو ڏسو واجا پهلوان واه ملا تنهنجا وارا واه شيدي تنهنجو بچڻ شيدي بچي ٿو ملا وارا ڪري ٿو هوشيار ٿي ملا واه ملا مل گڏا مل گڏا جي مل واپسي ٿيندي راجا ڪي اتي بي مل گڏا مل واپسي ٿيندي. پهلوان هٿ پئجي هيڏانهن رزاق ملاح ۽ پهلوان. ڪي ڪم جو ڪونهي الله جو قسم. هوشيار ڀلي جهڙي پهلوان پيٽر شيدي بلر جهڙي جوڙي پهلوان. مهرباني سردار اسلم ڪبو خان جو 500 روپيه انعام آ سردار اسلم ڪبو جو 500 روپيه انعام پهلوان پير شيدي ۽ پهلوان رزاق ملاح جي مٿان 500 روپيه انعام آ جيئو سردار جيئو هي مرحوم استاد رحيم بخش شيدي جو پٽ آ رئيس محمد خان جت ملاخڙي ۾ موجود آ سردار اسلم خان ڪبو پگهارو سائين قربان شاهه ۽ سائين علي گوهر شاهه باڇا ملاخڙي ۾ موجود آهن پهلوان پير شيدي. هاڻي ملا تنهنجي مرضي هڻيس هڻي هڻي مل مون ڪونه ڇڏيندو خبر هڻي هڻي هڻيس. واه ملا واه ٺڪا ڪرائيس مونکي خبر مڙس ڪهڙي ڪريس ملا جو دوستو قدر. اتر لاڙ سنڌ ۽ بلوچستان ۾ پهلوان مقابلا ڪندو خان محمد شورو. ابا پهلوان کيرو. آء ني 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 گاڻي ني ڀائي ڏائي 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 تو هٿ تي بتر ويرو وي وي وي. هٿ پئجي پهلوان کيرو ۽ انور شاهه پهلوان کي ميدان واحد ۾ کيرو. ٻئي نمبر ۾ پهلوان ٻئي نمبر ۾ ايندڙ پهلوان جيڪا پيا ٽيڪٽر شيدي پهلوان گلاب بلوچ ايندا ميدان تي ٻئي نمبر ۾. ڪم وراج اڳيا يار. واه کيرا واه کيرو ۽ پهلوان انعام جو رضا ملايو قدر ڪريو واه کيرا واه شبير کيرو واه ري شبير کيرا واه ري واه کيرا واه انعام جو کيري کي دوستو کيري جو قدر ڪريو مڙي کيري کي انعام ڏيو. واحد کيرو پهلوان ببر شير پهلوان ان پاڪستان ليول تي مقابلا ڪندو آ کيرو ۽ پهلوان ڇورو ڀائي. 1000 رپيا بل ٿي ويو سردار اسلم گبول صاحب جو تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي هڪڙي زوردار واه واه هٿ پئجي ويا مقابلو انتهائي سخت ٻئي پهلوان هڪ ٻئي کي توڙي تڪي رهيا آهن ٻئي تمام انگ اکرن جا بادشاهه پهلوان آهن باقاعده واحد کيرو خانداني پهلوان آهي هن جو والد صاحب به تمام بهترين پهلوان رهي چڪو آهي ڏسو ته ڇا ٿو ٿئي ٻئي پهلوان هڪ ٻئي کي هٿن جي زور تي توڙي تڪي رهيا آهن اڃا ڪنهن به پهلوان طرفان دانهن نه ٿيو آهي عوام جي دلين ۾ هلچل پيدا ڪرڻ واري جوڙي ۽ آئون سمجهان ٿو هن ملاکڙي جي ملاکڙي کي رونق بخشيندڙ جوڙي آهي پهلوان عبدالواحد کيرو ۽ پهلوان خان محمد شورو واه واه انتهائي سخت مقابلو انتهائي سخت مقابلو ڏسو ته ڇا ٿو ٿئي واه واه اسان مير حسن سولنگي کي welcome ۽ ڀليڪار چئون ٿا جو ملاکڙا ٽي وي ميدان کان مايوس ٿي ڪونه ويو آهي واه واه وارا ٿي ويا پهلوان هيڏانهن واه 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 خان بهادر شوري وارا ڪيا بچي ويو پهلوان عبدالواحد کيرو ڏسو ته هاڻي ڇا ٿو ٿئي. ها سائين مونکي خبر واه واه هيڏانهن سردار اسلم گبول صاحب جي 1000 رپيا بل آهي ڏسو ته ڇا ٿو ٿئي ٻئي تمام بهترين پهلوان آهن ۽ هن ميدان تي. مون کي ياد نٿو اچي ته ڪڏهن عبدل واحد کيرو ۽ خان محمد شيرو وڙهيا هجن. فرسٽ ٽائيم وڙهيا. واه واه. واه وڏا بول تائين سخت ترين پهلوان هڪ ٻئي کي باقاعده شڪست ڏيڻ جي ڪوشش ڪن پيا پر سوڀ ستار جي هٿ ۾ آهي. جنهن کي رب سائين چاهيندو ان کي ئي جيت ملندي. واه واه. هڪڙو محبت جهڙا ٿيا. تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي هڪڙي زوردار. اصل ۾ ڇا آهي توهان جون تاڙيون پهلوانن جو جوش ۽ جذبو. نه وري هن مهيني ۾ ڏيندو ته هلاسين اڃا گهنج ڏيندوس. ۽ ٻيو هڪڙو ضروري اعلان ضروري اعلان هيڏا رئيس محمد جت چيو ته بل 2000 روپيه سائين دادوء سرڪار جا ۽ 2000 روپيه سردار اسلم گبول جا 2000 روپيه رئيس محمد جت جا ۽ 2000 روپيه قادر سمي صاحب جا. مقابلو انتهائي سخت ڏسون ته ڇا ٿو ٿئي ۽ عنايت اچي ٿو سڀئي عنايت کي انعام ڏيو. واه واه ڪٿي ٿيا واه واه خانو هوشيار ٿيندين هوشيار ٿيندين عبدالواحد کير سان وڙهيو پيو آهين پريان پريان هوشيار ٿيو مقابلو انتهائي سخت مونکي لڳي ٿو جيڪو به ٿيندو سائين ڌماڪو ٿيندو هي سل تمام بهترين پهلوان آهن پهرين جوڙ جا تمام سهڻا پهلوان آهن ڏسو ته ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت مراحل ۾ مقابلو انتهائي سخت مراحل ۾ واه واه تمام سهڻا پهلوان واه واه اتي اتي لڳي ٿو سائين ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت مقابلو انتهائي سخت واه واه عوام جي دلين ۾ اچن الله خان پنهنجو باغ ٺپ موڙي وڌو ٺپ موڙي وڌو پهلوان عبدالواحد کير واه ڙي واحد کيرا واه تنهنجي مل واه ڙي واحد کيرا واه تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي. هاڻي دل کولي عبدالواحد کيري کي انعام ڏيو واحد کيري اڳي مل ٺپ موڙي وڌو پهلوان خان محمد شوري کي. ۽ مل جيڪو وڙهي وچ ۾ وڙهي هيڏانهن سائين وارن ڏانهن ويجهو ڪير به نه اچي ۽ سائين وارن جو اسين هڪ دفعو ٻيهر ٿورائتا آهيون سائين جن سائين جن جي مهمانن جا به ٿورائتا آهيون مولا سائين سلامت رکي جو اسان جي سنڌي ثقافت سان ايتري محبت ڪن ٿا ۽. السلام عليڪم ويوئرز توهان سڀنن کي منهنجي طرفان سلام ۽ توهان اسان جا اهي ملاکڙا جيلاني ملاکڙي تي ڏسي سگهو ٿا الله سائين توهان کي آباد ڪري خوش هجو وسندا رهو ۽ اسان غريبن ۽ ناچيزن جي لاء دعا ڪندا وڃو مولا سائين سلامت رکي وڏيون مهربانيون هن چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ۽ شيئر ڪريو. ملن سو گولا بلوچ ٽيڪو پهلوان صدام شيدي هٿ کڻيا ٿي هاڻي فيصلو وارو هٿ ۾ گيا هٿ ۾ گيا ڀلي ڀلي گولا بلوچ گولا بلوچ هن صدام شيدي واحد کيري کي انعام ڏيو عنايت الله خاص ڪليو قدر ڪليو جا ملن سو ٽيڪر پهلوان صدام شيدي گلو بلوچ ڀلي جوڙي آ واه سيڌي واه سيڌي وارا به ڪري بلوچ بچي پيو ڏسو ڇا ٿو ٿئي بلوچ سيڌي نه نه مار وئي نه پوئتي ٿيو نه نه مار نه ڪري پوئتي ٿيو گلا بلوچ هن ٽيڪٽر پهلوان صدام سيڌي ملن سو هوشيار بلوچ هوشيار چيدي لڳي تاڙي لڳي تاڙي ها هٿ کڙا ٿي ويا. سدائين ٻڪريون وٺندا آهيون پر هن سال مون تي رپيو بل ناهي خدا جو قسم مون کان مل ئي ڪونه ٿي وڙهي. 500 سرڪار جو بل ٿي ويو اسلم خان جو 500 رپيا ٽيڪٽر جو بل ٿي ويو. پاڻي ٿيندو. ملس بلوچ ٽيڪٽر پهلوان صدام شيدي. آء ڪر ڀلو جاء حرامي. مقابلو سخت. گلا بلوچ ٽيڪٽر پهلوان صدام شيدي. واه. شيدي بلوچ واه بلوچ واه بلوچ واه انعام جو گلا بلوچ کي هاڻي سائين جن کي ڪڪري اچي صدام او صدام انهن جيڪا اڳتي اچن پيا انهن کي ويهار هرو ڀرو ميلو ڦٽائين پيا. حد ۾ ٿيا مقابلو انتهائي سخت پهلوان قربو ته پهلوان ادا واه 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 ڪبوتر شيدي ڪبوتر خاص کے لئي پهلوان رزاق شيدي ڪبوتر خاص کے لئي رزاق شيدي ڪبوتر واه واه سائين ادا اڳيان ڪبوتر هي سائين واه واه هي پهلوان ڊپٽي شيدي جو شاگرد ابا ڇا ٿو ڪرين هي فائيٽ ڪونهي ڊبليو ڊبليو اي ايف جي تمام بهترين جوڙي واه واه تمام بهترين جوڙي. ۽ هن وقت تمام سهڻي شخصيت جا مالڪ سيد سهيل سيد، سائين حنيف شاهه قدوساڻي پوٽو، سائين دادلي شاهه. مقابلو انتهائي سخت، پهلوان ڪبوتر خاصخيلي ۽ پهلوان رزاق شيدي مقابلو انتهائي سخت بڻايل ۾ ڏسون ته ڇا ٿو ٿئي. واه واه ملهه ٿئي ملهه ڪري ڏيکاريو ملهه ڪري ڏيکاريو. واه واه مقابلو انتهائي سخت مقابلو انتهائي سخت ڏسون ته ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت واه واه کڻ پنهنجي ڀاء کي رنگين ۾ ويڙهي واه ري ڪبوتر واه واه ري ڪبوتر واه واه ري ڪبوتر واه هل سائين ڪبوتر کي دير ئي ڪونه ٿي. ڪبوتر سائين دير ئي ڪونه ڪئي. واه واه تاڙي لڳي ڪهڙي زوردار تاڙي لڳي ڪهڙي زوردار. شيدي هاڻي وڃ تون به وڃي ٻڪري وٺجي. هٿ ۾ ٿيا مقابلو انتهائي سخت پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان. 1000 رپيا بل ٿي ويو. هيڏا محترم جناب يوسف پليجو يوسف پليجو 500 رپيا. واه واه يوسف علي جو 500 ۽ سائين قربان شاھ جو 1000 روپيا ۽ 1000 روپيا سائين علي گوهر شاھ جو ۽ 1000 روپيا ڄام جليل جو ۽ 1000 روپيا سائين. پوئتي ٿي وڃو مهرباني ڪري ايڪو سائونڊ جي جڳهه ڇڏيو ايڪو سائونڊ کان پوئتي ٿي وڃو مهرباني ڪري. هٿ پئي ٿيا مقابلو انتهائي سخت واه واه. ميلو حضرت ابراهيم شاھ گهوٽ رحمت مٿان بل پهلوان باقاعده مقابلو پيا ڪن ڏسون ته ڇا ٿو ٿئي واه واه تمام بهترين جوڙي. هٿ پئجي آ مقابلو انتهائي سخت تمام بهترين جوڙي واه واه هڪڙو وارو ٻيو وارو ٽيون وارو چوٿون وارو پنجون وارو ڇهون وارو ستون وارو اٺون وارو نائون وارو ڏهون وارو يارهون وارو ٻارهون وارو هل 12 وارن کان پڇي پهلوان شاهد لاهوتي ٿي ملا مٿان جانٺو لڳو پهلوان غلام نبي شيدي جو پر غلام نبي شيدي ڳالهه ته ڪئي به پر اڳيان به شاهد لاهوتي سيدن جو شاگرد هوشيار ٿجي. تاڙي لڳي تاڙي لڳي هڪڙي زور واه تاڙي لڳي واه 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 ري شاهد واه واه ري شاهد واه پوري ڪوشش شاهد جي ڏسو ته ڇا ٿو ٿئي ڀئي تمام بهترين ۽ ڀلا پهلوان واه ري واه پهلوان شاهد بچي ويو پهلوان غلام نبي شيدي مٿان جانٺو لڳو واه واه ٻئي تمام ٽاڪري جا پهلوان آهن ڏسو ته ڇا ٿو ٿئي ٻئي ٻيا پهلوان ويهي رهن مهرباني ڪري مهرباني ڪري پهلوان ويهي رهن صدام شيدي ويهي رهو هوشيار مقابلو تي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي لڳي ڇو ته بي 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 مونکي ٻڪري وٺڻي بهترين پهلوان آهي پهلوان غلام نبي شيدي خانداني پهلوان آهي متاري شيدي جو فرزند آهي ۽ ان سان گڏ مقابلي ۾ آهي پهلوان شاهه خانداني پهلوان آهن ٻنهن جا والد صاحب مل وڙهندا هئا هاڻ ڏسون ته ڇا ٿو ٿئي واه واه اڃا ڪنهن وقت هوشيار ٿي جي غلام نبي هوشيار ٿي جي اڄ منا ملاح نه دوا ٻڪري وٺي وڃي هوشيار ٿي جي ملاح هوشيار ٿي جي اسان جا مهمان ۽ ڀاء آهين اسان جو هوشيار ٿي جي سيدن جو شاگرد آهين هوشيار مقابلو انتهائي سخت پهلوان شاهد لاهوتي ملاح ۽ پهلوان غلام نبي شيدي ٻئي پهلوان هڪ ٻئي کي سائين باقاعده فائر ڪري رهيا آهن ڏسون ٿا اڃا ته فائر مس پيا ٿين ڏسون ٿا ڇا ٿو ٿئي مقابلو انتهائي سخت واه واه اڳيان سائين غلام نبي سينيئر پهلوان آهي. سخت پهلوان آهي. بس غلام نبي بس او غلام نبي غلام نبي ڏاهو ٿي نه ابا جن ڇڏي ڀوت ڇڏي پر غلام نبي نه ڇڏي ابا ڏاهو ٿي ڏاهو ٿي مهمان پنهنجو ڏاهو ٿي الله ٺپ ٻوڙي وڌائيس. ٺپ ٻولي تاڙي لڳي غلام نبي شيدي جي لاء هڪڙي زوردار تاڙي لڳي واه واه غلام نبي شيدي ڪندو ئي ٿڪن ۾ مقابلا آيو ٺپ ٻوڙي وڌائين سائين الله ٺپ ٻوڙي وڌائين هاڻي ڪهڙي ٻيو ڪير رهيل ته ڪونهي. ڪم ته لاهي ڇڏيائين حقيقت ۾ ڪم سائين اهو لاهي ڇڏيائين ٺپ مل پوئي ته دل پوئي ٿئي تمام. ۽ هڪڙو منٽ هڪڙو منٽ ضروري اعلان هن وقت انتهائي قابل احترام شخصيت سردار مير صاحب ادا ٿي سردار اسلم گبول صاحب درگاهه جي گادي نشين تحفو پيش ڪندا ۽ پاڻ درگاهه جا متوارا مريد آهن ۽ هي بلوچ طبقي جي هڪڙي ثقافت آهي ان پٽڪي جي باقاعده هڪڙي تعظيم آهي. تاڙي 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 زوردار تاڙي لڳي تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي هڪڙي زوردار تاڙي لڳي. ۽ ڏسو ٿا ان جي حالت ڏسو ٿا واه واه جيڪو تاڙي نه وڄائيندو خدا ڪندو هٿ ۾ نٿو نڪرندس تاڙي وڄائي هڪڙي زوردار واه واه ۽ جوار حاجي قربان شاهه ۽ خودي ثاني کي باقاعده پٽڪي جو تحفو پيش ڪيو محترم جناب سردار اسلم گبول صاحب اسين سردار اسلم گبول صاحب جا بيحد ٿورائتا آهيون جو سهڻي سيد کي پٽڪي جو تحفو باقاعده سائين جي حڪم جو آئون باقاعده تعميل ڪندس. بل آهي غلام نبي تي سڀنن جو هزار هزار آهي. 3000 هن کي ڪونه مهمان ڀلي هجن. السلام عليڪم ويوورز توهان سڀنن کي منهنجي طرفان سلام ۽ توهان اسان جا اهي ملاکڙا جيلاني ملاکڙي تي ڏسي سگهو ٿا. الله سائين توهان کي آباد ڪري خوش هجو وسندا رهو ۽ اسان غريبن ۽ ناچيزن جي لاء دعا ڪندا وڃو مولا سائين سلامت رکي وڏيون مهربانيون هن چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ۽ شيئر ڪريو. اهو سائين آئون چوان ته سائين هاڻي غلام نبي کي چئو ٿو صدر غلام نبي کي چئو. 2500 رپيا 1000 سيد حاجي قربان شاهه 1000 رپيا سائين علي گوهر شاهه پي اي پهلوان رزاق ملاح پلڙ جوڙي ته 2500 رپيا. سائين ذوالفقار شاهه کي انعام ڏيو وقت تي بادشاهه پهلوان هوشياري ڀلي جوڙي پهلوان شيدي ۽ پهلوان ملاح مل پئي آ مقابلو سخت آ. ملن سان منهنجي گذارش آ ويهي رهن سائين سائين انور شاهه هيڏي تڪڙ ڇا جي آهي ني چار جوڙيون سائين وارا ويٺا آهن ڪوندا وڃن ڪوندا وڃن يار ايترو ته ماڻهو مل مل کي بدنام نه ڪري يار. الله ٻئي ملو سائين بس بس صدر الله کا بس الله ٻئي ملو ٻوڙي وڌئي سائين چپ ٻوڙي وڌيو هيڏا رزاق ملا ٻئي ملو پهلوان رپيٽر شيدي کي ۽ ٻيو منهنجو ضروري اعلان ضروري اعلان ته عارب عارب بلتا عارب بلتو اسان جو پراڻو پهلوان آهي منهنجي سائين وارن سان گذارش آهي. اهڙي جڳهه بهترين مل پهلوان روستم پهلوان آهن جنهن جي الله پاڪ وڏي عزت ڪئي آهي اتر لاهور سنڌ بلوچستان پنجاب ۾ مقابلا ڪندا آهن پهلوان خان محمد شورو ۽ پهلوان خان بهادر شورو مل پويان مقابلو سخت آ دوستو پهلوان مقابلن جو کيرو ۽ پهلوان فرق مل وچ مهرباني ڪجو. هوشياري ۽ کيرا تو چاٽو واه ڇورا تنهنجي مستي واه ڇورا تنهنجي مستي واه کيرا واه کيرا واه واه کيرا واه هوشياري کيرا هوشيار ٿي پهلوان واه کيرا پٽ واه ڇورا واه واه ڇورا تنهنجي ڪنڌ مٿان کيرا کيرا جي کيرا جي تنهنجي ساکڙي شهر جي گلي گلي آباد هجي هاء ري کيرا واه کيرا پٽ تنهنجي مل لکن جهڙي مل جو 14,000 روپيه انعام ٿئي آواز ۾ کير دوستو قدر ڪريو آواز ۾ کير جو. پهرين تنهنجي مارڪيٽ ٿي وئي آ ڀلي ڀائي تنهنجي مل ٿئي سائين انور شاهه سائين مل ڪر دوستو. مل جي سائين واحد کيري کي انعام ڏيو واحد جو قدر ڪريو واحد کي انعام ڏيو مل سائين شبير کيرو واه سائين واه سائين انور شاهه بس ڌڪ نه ڏي بس بس ادا نه ڇڏيو نه سڀ انعام ڏيندا بس سائين ڌڪ نه ڏي بس بس ادا سائين کي انعام ڏيو. لائوڊر ڀائي ڪاڏي بل ٿيندو آ. رئيس اسلم قبول 1000 رپيا بل رکيو سائين يارن کي آئون اپيل ٿو ڪريان شيدي اسين اوهان جا ٻچا آهيون رڳو هزار هزار ڪندا مون تي 5000 ٿي ويندو ها. بل 6000 ٿي ويو پئسي ۾ 4000 واه وسيم بس ڏڪڻ ۾ وسيم ملاح. واحد کير سائين ذوالفقار شاهه مقابلو ڪندا. نه نه بس اينڊ هي اصل اها شاعري ملائي هوشياري واه ڪبوتر واه ڪبوتر واه سائين سنڌ ماما واه ڪبوتر سنڌ مل واه ري ڪبوتر واه واجب مقابلو هاڻي هن جوڙي جو 4000 روپيه نامه ڀلي ٿي وڃي. آنجي هڪڙي مل ٿيندي وڃي گل سائين. با قادر بھائی کے سنے 2000 ملا سائين اياز شاھ تي مل صاحب بل ٿي ويو 4000 هن بلوچ 5500 ٽيڪسيء جو انعام آ. ٽيڪسيء مل کي باقاعده طور تي ڦيٿو به اهو به من ٿئي. غلام نبي شيدي بس ٽيڪسيء ٽيڪسيء سائين جي سڀ کان انعام اڃا ڌڪ نه ڏي. بل کڻي اچ ٽيڪسيء. 5500 بل کڻي اچ ٽيڪسيء. واهه هاڻي شيديء سڀ ختم ٿي ويو. بل غلام نبي شيدي سائين اياز صاحب 4000 رپيا پر انشاء الله انجام ٿيندو. هيڏا غلام نبي شيدي سائين اياز صاحب. ٿيندي مون کي 10,000 رپيا نه ڏيندا خدا ڪندو رات جو ننڊ ۾ ڦري ايندوسان. اچان پيو 10,000 رپيا ڪڍو. هيڏا هٿ ڀيڄيا. غلام نبي صدقي جا 2000 ٿي وڃن. 1000 رپيا انعام ڄام جليل جوڻيجي جو بل اوهان کي منهنجي خيال ۾ 10,000 ٿي ويو نه. 1000 رپيا ولد محمد خان جو 2000 رپيا سائين علي گور شاهه جو 2000 پگهار سائين حاجي قربان شاهه جو 1000 رپيا عبدالجليل جو علي بيگ مري جو 1000 رپيا ۽ 1000 رپيا انعام سردار اسلم گبول بل ٿي ويو 11,000 رپيا. 1000 يوسف علي جو علي بيگ مري جو 1000 رپيا علي گور شاهه جو 2000 رپيا پگهاري سائين حاجي قربان شاهه 2000 رپيا ولد محمد خان ۾ جتي 1000 رپيا ۽ جليل ۾ جڙوي 1000 رپيا انعام رئيس قادر سميجو 2000 رپيا انعام انشاء الله پهلوان جو مقابلو ڏسو آء لڳي تاڙي واه ري سيد واه واه ري سيد واه علي جوڙي پهلوان علي شاهه. پهلوان اياز شاهه ۽ پهلوان اياز شاهه ۽ پهلوان گلال بي شيدي سنگهه جي جڙي تي 12,000 رپيا هاڻي مهمان پيٽر سائين جن جا ملاکڙي ۾ آيل مهمان کي اسين ڀليڪار welcome خوش آمديد چئون ٿا 12,000 رپيا انعام آهي مل هڪڙي. ٿي ويو غلام نبي سائين جن مل لکا غلام نبي شيدي غلام نبي شيدي سائين اياز جا ملن صاحب. غلام نبي شيدي غلام نبي شيدي سائين اياز شاھ بلا 12,000 هن جوڙي تي سائين کي سمجھا ڏيو هوشيار غلام نبي شيدي سائين اياز شاھ ڀلي جوڙي آ اکيون کولي مل ڏسجو شيدي ۽ سيد تاڙي لڳي هن جوڙي جي اوهان کي قسم آ تاڙي لڳي ڀلو مقابلو پر اڄ منهنجي صبح صبح ملي جتي ملاکڙو هوندو غلام نبي شيدي ماري ويو غلام نبي شيدي هن جا غلام نبي شيدي غلام نبي شيدي انا پوئتا ويو ويو سائين ڀلي ڀلي ماري آء سائين جي سائين جي انعام جي پوء سائين جو قدر ڪريو سائين جي انعام جي پوء سائين الله صاحب جو انعام جو سائين سائين سڀ قدر ڪريو سماڻي پير ملاحي ۾ نئون رکيو ڏاڏا نئون مهرباني تنهنجي اڙي انعام ڏيو سائين کي سائين کي قبول ڪريو سائين کي انعام ڏيو سائين جو قدر ڪريو سائين اياز شاهه کي انعام ڏي پون جا سائين ڀلي مل ماري آهي سائين کي سڀ انعام ڏي وڃو سائين جو قدر ڪريو سائين کي انعام ڏيو. سائين لا ڪرسي ۾ بيٺو اچو انعام ڏيو. انعام ڏيڻي آ سائين اياز شاهه کي هتي انعام ڏجو اڃا لک ٿورا قرب. اڄ پهرين جوڙو بل کڻيو سائين اياز شاهه. السلام عليڪم ويوورز توهان سڀنن کي منهنجي طرفان سلام ۽ توهان اسان جا اهي ملاکڙا جيلاني ملاکڙي تي ڏسي سگهو ٿا الله سائين توهان کي آباد ڪري خوش هجو وسندا رهو ۽ اسان غريبن ۽ ناچيزن جي لاء دعا ڪندا وڃو مولا سائين سلامت رکي وڏيون مهربانيون هن چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ۽ شيئر ڪريو وڏيون مهربانيون. السلام عليڪم ويوورز توهان سڀنن کي منهنجي طرفان سلام ۽ توهان اسان جا اهي ملاکڙا جيلاني ملاکڙي تي ڏسي سگهو ٿا الله سائين توهان کي آباد. آباد ڪري خوش هجو وسندا رهو ۽ اسان غريبن ۽ ناچيزن جي لاء دعا ڪندا وڃو مولا سائين سلامت رکي وڏيون مهربانيون هن چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ۽ شيئر ڪريو.